يار توهان سڀني جي مهرباني آ خير سان پنهنجو فارم به ٿي ويو اوڪي. الله يار مٿي مهيني ۾ الله ڪندو طاقت اليڪشن وڙهنداسين يار نياز توهان جي يار وڏي مهرباني آ تو وڏي ڇا ٿو سمجهي ڳوٺ ۾ تنهنجي محنت جو اڪيلو مونکي بيهاريو اٿو. لالڻ جي ميرڪن جي وڏي مهرباني آ وڏي جاکوڙ ڪئي اٿس در در تي هلي ويو آ لالڻ ڪر تنهنجي مهرباني ادا. ٻه ڳالهه ٻڌ لالو ڳالهه ٻڌ تنهنجي ڪري مان سڄي ڳوٺ ۾ در در تي پوڙهيون پڪيون انهن کي منٿون ڪري تو لاء ووٽ گڏ ڪيا اٿم. ٻڌي؟ ها متان لالڻ کان هڪڙو واعدو وٺي ائين نه ته وري سڀاڻي مون کي ته عبدالله خان اچي ۽ وري اسان کي ڇڏي وڃي يعني پارٽي ڇڏي ختم ڪري وري ان سان وڃي ها ڪري ته پوء اسان جو ڇا ٿيندو؟ بابا چريا ٿيا آهيو ڇا؟ مون کي قدر آ پنهنجي ڳوٺ وارن جو. هاڻي لالو ائين نه ڪندو خبر اٿ ڇو؟ الائي ڇو؟ تنهنجي به مهرباني خاص طور تي وري هن جي روشن جي مهرباني. روشن جي مهرباني آ. 27 کدڙا ٿا اسان جي ڳوٺ ۾ رهن انهن جا ووٽ اٿو. واه واه واه. روشن منٿون ڪيون کدڙن کي پچڪا ميڙ وارو ڪيو لالو کي ووٽ ڏجو متان عبدالله خان کي ووٽ ڏجو. لالو ڳالهه ٻڌ ها اهو عبدالله ٻڌون ٿا ته ماڻهن کي منٿون به ڪندو وتي متان اچي پيري پوي منٿون ڪري ته هٿ کڻ ۽ مون کي ووٽ ڏي. ائين ڪندي ته گهٽ ڪونه ٿيندين توسان ٻڌائين ٿو. بابا جي اهڙي ڳالهه هجي ها ته مان انهن جي پارٽيء پاران بيهان مان آزاد ڇو بيهان ها؟ اها ڳالهه آهي آزاد حق نه آزاد آهي. آزاد آهيون باقاعده توهان ڳوٺ وارن جي مهرباني آ اليڪشن کٽبي باقاعده کٽبي ۽ ٻڌ صرف ٻي هڪڙي مهرباني ڪر اليڪشن واري ڏينهن اهي جيڪي به کدڙا آهن مختلف ڪيمپن تي ٻه ٻه ڄڻا ڪري بيهارجانء ٻڌي دول جو ڏڌ ڪو هجي ڌما مزو ٿيندو. دول شرنائين سان باقاعدي. اسان تو تي اعتماد ڪيو آهي ۽ تون چڱو به هن ڳوٺ جو لڳين ٿو ان ڪري اسان توکي چيو ته آزاد اميدوار ٿي بيهه. ڀائو نياز هڪڙي ڳالهه ٿي يار. واه واه. سڄا ته سڄا پر انڌا به منهنجي عقل کي سمجهن ٿا. ڇا ٿو سمجهين؟ لالو تنهنجو نصيب ڀلو آ. نصيب ڀلو آ بابا. اڙي لالو هي ڌوڪي ڪي پڇيو؟ او بابا هڪڙو انڌو ڳوٺ ۾ اسان جي ڳوٺ ۾ کوڙ انڌا آهن اهي مون کي چڱي طرح سڃاڻن ٿا. انڌن کي منهنجي چڱائي جي خبر پئي ٿي ته سڄا ته واه واه. واه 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 واه. اها ڳالهه ڪر. ادا نادرا بابا هاڻي اٿ اهو ايڪو سائونڊ وارو جيڪي چئي آيو آهين نه ان کي وڃي ايڪو سائونڊ ڪڍا ۽ سڄي ڳوٺ ۾ منهنجا ڪار ڪلام ۽ ترانا هلن هل بابا. هل بابا هل. چئو. لالو الله سي اصل نچ نچائون جي بلڪل صفا ۽ نچ. بلڪل شرنائي وڄائينداسين. واه لالو واه. بابا شرنائي وڄائي پر کدڙا ضرور وٺي اچجانء. سائين وي آء پي کدڙا کي گهرائينداسين ڊانس. لالو کدڙا ته نچندا نه هتي باقاعده. السلام عليڪم. وعليڪم السلام. عبدالله خان. ٿورو ساهه ڀئي مٿان اچي ساهه ڀئي مٿان. ٻڌ ٻي پارٽي جو ماڻهو آزاد اميدوار جي اوطاق تي آيو ته صاحب جي مٿان کل چٽيو چمچاگيري ٿو ڪري ڇا عبدالله خان. نه بابا پڪو ٿي جا. لالو لالو. ها ها پڪو پڪو پڪو. بابا چمچاگيري ڪبي آ انهن جي جيڪو ڌاريو هجي. توهان ته منهنجا پنهنجا آهيو. سڄي زندگي مون سان گڏ اٿيا ويٺا هو ۽ توهان جي مهربانين سان مان سدائين کٽيو آهيان. اڄ به توهان جي اوطاق تي هلي آيا آهيون ته ان ۾ چمچاگيري جي ڪا ڳالهه نه ٿي نه. ٻڌ ڀا اهو کدڙا ڪيڏي مهل ايندا؟ سائين کدڙا ايندا نائين بجي پهچي. نائين بجي نائين بجي پهچي ويندا کدڙا. هاڻي ڳالهه ٻڌو کدڙي کي ڇڏيو. کدڙا پنهنجي ٽائيم سان ايندو. توهان سان ٿورو ڳالهائڻو آهي 5 منٽ. مون سان؟ ها. ٻڌو. لال محمد. ها. ٿورو خيال. بس مان سمجهي ويس هٿ ٿو کڻائي. هٿ کڻائجانس. هٿ ٿو کڻي حق ۾ ٿو کڻي. اچو ڀاء اچو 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 اچو. هلي ادا. هٿ ٿو کڻي. لالو نه ڦري وڃي. عقل ڦري. خير ته آهي عبدالله خان تون مونکي هيڏي وٺي آئين مسئلو ڇا آهي؟ بس يارا سنگت ۾ ويهي ڳالهيون ڪيون ها ته پنج ماڻهو پنج وات پنج ڳالهيون پيدا ٿي پون ها ان جي ڪري پنهنجي منهن سان وٺي آيو سائين سڄي زندگي اسان تي تو ٿورا ڪيا آهن اسان جي لاء اليڪشن ۾ ماڻهن سان به وڙهيو آهين پر هاڻي هن دفعي ويهي تون پاڻ اسان جي مقابلي ۾ ٻيو ٺهي ڪونه ٿو. يار سڄي سنگت توکي خبر آهي ته منهنجي پاڙي ۾ منهنجي تڪ ۾ 27 کدڙا ته رهن انهن جا شناختي ڪارڊ ٺهيا آهن انهن جا ووٽ مون کي ٿا ملن ۽ گهر گهاٽ ۽ سڀئي ۽ روشن ۽ ملاح جون مهربانيون مون تي جو کدڙا گهرايا اٿس. بلڪل مان مڃان ٿو پر جڏهن تون ها ڪندين ته اهي سڀ ووٽ وري مون کي ملندا نه. تون سمجهين ڇو نٿو ڳالهه کي؟ نه بابا منهنجو خرچ پکو ٿيو چريو ٿيو ڇا ائين گهڻو خرچ ڪيو اٿئي؟ خرچ مڙئي 15 16 هزار ٿيو متان ڪيو اٿم. 15 16 هزار لک رپيا وٺ جان ڇڏايا. نه بابا. يار 15,000 لک ڪٿي 15,000. بابا منهنجي ڳوٺ جا ماڻهو آهن ادا هاڻي بس ڏيڍ لک وٺ بس نه ڳالهاء بس هاڻي تون ڏس نه پاڻ هن کي سيٽسفائي ڪري سگهين ٿو هل ادا تنهنجي نه ڪو منهنجي ڏيڍ لک نه ڪو تنهنجا 15,000 2 لک وٺ بس. يار اهو ٻڌ 2 لک چريو نه يار. اڍائي وٺ، اڍائي ڀلا بس نه، 2.5 لک ٿورا نه آهن. صرف هٿڙو ته کڻندي. جي مان آزاد اميدوار آهيان ۽ پارٽي جو ڏوڪڙ به هنن وٽ وٺون ته ڀلا نه وٺون نه. ها 2.5 لک به وٺ. ها. منهنجي فيور ۾ وڃي هٿ کڻ ۽ هنن کي ٻڌاء ته بابا اهي سڀ جيڪي ووٽ توکي ملڻا ها اهي مون کي ملڻ گهرجن. مون کي خبر هئي مان ڪونه کٽيندس اهي کٽي نه ڪري سائين گهڻا ٿيا 2.5 لک پورا ٿيا. 2.5 لک پورا. بس مان وڃان ٿو سنگت سان. ملا بس هٿ اڍائين تي مڪ مڪا ٿي وئي. هٿ کنيوسون. بس هاڻ مهرباني ڪري وڃي سنگت کي راضي ڪر. بس راضي ٿو. اچي پئسا کڻو اتان. ٺيڪ آ. جيڪو ٿو گهران ڪاوڙجي بيهي ٿو مان اليڪشن ۾ ٿو بيهان اليڪشن ۾ 15,000 خرچ ڪري انهي آسري ۾ ويهندا آهن ته ٻه 2.5 لک روپيا ملندا. وٺ 2.5 لک روپيا، هي به وٺندو مون کان 2.5 لک روپيا، رڳي منهنجو هٿ کڻي، باقي ته خبر اٿو سڄي زندگي اسان ڪم ئي اهي ڪيا آهن. نياز ڳالهه ٻڌ، عبدالله هٿ کڻي ئي کڻي، لالو اصل ڦرندو ئي ڪونه. ڪنه مون کي دال ۾ ڪالو ته روشن کدڙن جي پار اٿئي، لالو چئي ويو گفتا ياد اٿئي نه؟ بسم الله. توهان چئو ٿا عبدالله هٿ کڻي ئي کڻي. اڙي مون کي لالڻ ۾ شڪ ٿو لڳي. ادا دوستو السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم. بابا خير سان ٿي آياسون. ها عبدالله هٿ کنيو نه. ها عبدالله هٿ کنيو نه. عبدالله کڻي مان کڻان ڳالهه مڙئي ساڳي آ. ڇا مطلب؟ بابا هاڻي مان چوان ته سڀ مان هي روشن هي سڄا کدڙا سڀ عبدالله خان جي اوطاق تي شام هلون ٿا. اڙي چريو هي جو سڄي ڳوٺ کي مٺو اسان کي تنهنجي لاء ۽ ڳوٺ ۾ پورا ڪري مٺو ڪري خطرا وٺي بابا چريا ٿيا آهيو ته ٻه اڍائي ٽي لک جو آسرو مليو تيري لالڻ توکي پهريان اسان چيو هو نه. توکي چيو سي. اري ابا اري ابا اري ابا اري ابا اري هٿ نه کڻ. اري روشن او روشن خطرا روشن خطرا کي وٺي آ روشن.